شاباش شاباش پٽ، ڪم ڪيو ڙي ڪم ڪيو. رڳو حرام کائي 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 ٿلها ٿي پيا آهيو. هي ٻچا ٻچا پنهنجا اسڪول وسڪول ۾ نه موڪليندا ڪيو. هتي ڪم ڪرايو، زمينون آباد ٿينديون، انهي ۾ اوهان جو فائدو اٿو. ها. ڪم ته اسين ڪيون پر اسان جي گهر جو خرچو پاڻي اهو ته ڏيو اسان. زبان نه هلايو، زبان نه هلايو مون سان. هتي ويهي ڪم ڪيو، مان توهان کي هتي ائين ڇڏيان پيو نه. جذباتي نه ٿيو، جذباتي نه ٿيو سائين. ڇا جذباتي نه ٿيو؟ جذباتي ڪو ٿيڻ پيو چاهيان مان؟ جذباتي پيو ٿيان؟ وڏيرا، هي پٽڪو منهنجو ڌوڙ ڪيو اٿئي، پر ياد رک، تون ان ڏينهن جو انتظار ڪر جنهن ڏينهن تي هن سنڌ ڌرتيء جو وزير اعليٰ راشد محمود سومرو ٿيندو. ان ڏينهن تو جهڙا وڏيرا ٻرن ۾ لڪي ويندا، ٻرن ۾ لڪي ويندا. جڏهن ٿيندو تڏهن ڏسبو. ها ها. اڙي فون ڪر راشد سومري کي. اڙي بيلنس ناهي مون وٽ. اڙي مان توهان کي ايترو ڏوڪڙ ئي ناهي ڏنو جو توهان بيلنس وجهائيندو، وري ڦنٽا گيري ٿا. ڪم ڪيو ته ڪم ڪيو، ڪم ڪيو. وڏيرا، هيء زمين اڄ اسين ڇڏيو ٿا وڃون، پر ياد رک. مان ڳوٺ مان تان لڏڻو پوندو جيڪڏهن زمين ڇڏڻي پوندو نه. هل ڙي هل، ڪونه ٿا بس اسين ڪونه ٿا ڪم ڪيون. نعرو هڻو بابا، راشد صاحب زنده باد، راشد صاحب زنده باد. هل ڙي هل هل ڙي، ڪونه ٿا ڪيون ڪم. ڪم ڪيو ري او ڀائو، ڪم ڪيو هتي. اوئي اوئي، هت وٺو ڪم.